مست ملنگ چاڪي توئي ساڍا دل تنگ چاڪي توئي مست ملنگ چاڪي توئي ساڍا دل تنگ چاڪي توئي ويهون يار ڪيون پيار ڇڏ وڃان وڃان ڇڏ وڃان وڃان. هيڏي گلو تون اهو ڪنهن جي لاء ٿو گانو ڳائين؟ ڪنهن جي لاء به نه، مان ته ائين ئي ڪلام چوان پيو. ها، ڪنهن جي لاء به نه. چڱو ڀلا ٻڌاء ڪهڙو ڪلام پيو ڳائين؟ مست ملنگ چاڪي توئي، سادا دل تنگ چاڪي توئي، مست ملنگ چاڪي توئي، سادا دل تنگ چاڪي توئي، ويهه يار ڪيون پيار. اڙي ڇورا، ڇوڪريء کي ڪهڙيون پٽيون پيو پڙهائين؟ ڪي ڪي به نه چاچي، مان ته هن کي ڪلام ٻڌايان پيو. هن مون کي چيو ته مون کي ڪلام ٻڌاء. ڪلام؟ ڪهڙو ڪلام پيو ڳائين؟ هتي رڳو ماڻهو ڪن تڪرار، ملڻ به ڪو نه ٿا ڏين من ٺار. هليا هلون ٻئي نه ڏي ظالم. چمي هي زمانو وڏو ظالم آ، ملڻ به ڪو نه ٿو ڏي. چاچي، اصل ۾ هن ۾ هن جو ڪو به ڏوهه ناهي. اصل ۾ هن ۾ هن جو ڪو به ڏوهه ناهي. هل تون، هل گهر، هل ته مان توکي ٻڌايان ٿي ته ڏوهه ڪنهن جو آ. هل. ڪنهن نڀاڳي نظر ماري، ٽٽ گئي تيڏي ميري ياري، ٽٽ گئي تيڏي ميري ياري، چاچي تون غلط ٿي سمجهين چاچي. مائي سنڀال پنهنجي ڇوريء کي، شاديء کان پوء عشق ٿي ڪندي وتي، نه شرم نه حيا نه غيرت. پنهنجي ڇوري کي گم ڪري هاڻي وري اجايا الزام اسان جي نياڻيء مٿان ٿي هڻين. اڙي غلطي ته اسان جي آ جو هن ڏاٽي ڀڳي موئي قلندر پاڙان پٽيس، ڇل قبر ۾ ڪيئن کائينس جو ان جي چوڻ تي اسان نياڻيء جو سڱ توهان کي ڏنوسين. نه مري ٿو موئو نه اسان جي جان ٿي ڇٽي ڙي. پٽ مائي پٽ پٽ. غلطي ته ابي مرحوم جي آ، نه هو شادي ڪري ها، نه مان پيدا ٿيان ها، نه هي مان ڏينهن ئي ڏسان ها. ڪهڙا تو ڏکيا ڏينهن ڏٺا آهن، کائي کائي مواڙ ٿي پيو آن. ڏکيا ڏينهن ته اسان ڏٺا آهن، رپئي رپئي لاء محتاج ٿا ٿيندا وتئون. موء پوء به اسان کي ڪو سک نه ڏنئي، پنهنجي زندگي ۾ سون جو ديڳڙو قبر ۾ ڪيون منجا گڏ. پوء به تون سون جي ديڳڙي جي مٿان نانگ واري ڦاڻ ڪڍي بيٺو آهين. نه ڏجانء ڏس، نه ڏجانء اصلي. هاڻي پوڙهي کي بڇڙو ڪري ڳالهه کي نٽاء نه، سمجهاء پنهنجي ڇوريء کي. اڄ کان پوء جيڪڏهن در جي ٻاهر پير رکيئي نه ته ٽنگون ڀڳل هوندس. ويندس مان چاچي، ويندس. هڪ دفعو ڇا پر هزار چڪر ويندس. تون ڪير ٿيندي آن مون کي چوڻ واري؟ ڪير ٿيندي آن چاچي تون؟ جيڪڏهن توکي ايڏي ئي غيرت ٿي اچي نه ته پوء گهرائي رحيم کي هتي. ابا ڳالهه ڳري ٿي وئي ابا پير ڊاهڻا پوندا. ها ها پير ڊاهڻا پوندا ڪاڏي پير ڊاهڻا پوندا مئا گهر ۾ تماشو ڪري ۽ ڪاڏي ٿو وڃين هاڻي اهو تماشو ويهي پنهنجي اکين سان ڏس ۽ هن ڪنن سان ٻڌ.